اے ہا نبی نہ ڈھا ڳئے، حضور دی مسجد ہے۔ قبلہ، مہروی صاحب، اتھائیں کر میں ہک عرضی کراں چا، اتھائیں کر توجہ کریسو۔ ایں نبی نے توں ڳالھ یاد آئی ہے۔ ایویں حضور نبی کریم علیہ السلام ٻیٹھن، حضور دے یار وی موجود ہن، پاک ابو بکر موجود ہے، پاک عمر موجود ہے، پاک عثمان موجود ہے، پاک حیدر کرار موجود ہے، طلحہ زبیر موجود ہن، عبدالرحمن بن عوف موجود ہے۔ ہک نابینا آئے، اے ملک صاحبانو ذرا غور کریسو، نابینا آئے، اٹھی کھڑا تھئے، آہدے سوہݨا سلام ہووے۔ نبی فرمائے وعلیکم السلام۔ آہدے سوہݨا تیݙے دربار اچ کوئی ایجھا جوان وی ٻیٹھے جو میں نابینا وی ہاں تے میں مقروض وی ہاں، میݙے سر تے ڈھیسر دا قرضہ ہے، کوئی ہے جوان جیڑھا میݙا قرضہ ادا کرے؟ او ملک صاحبانو ذرا سݨو، او میݙے خانو ذرا سݨو، او مہر صاحبانو ذرا توجہ دے نال سݨو، جام صاحبانو ذرا توجہ دے نال سݨو۔ آہدے آقا کوئی ہے ایجھا جوان جیڑھا میݙا قرضہ ادا کرے؟ اللہ دی قسم ہے، باقی صحابہ وی ٻیٹھے، پر صحابہ وچوں سب توں پہلے جیڑھا صحابی اٹھے، اوندا ناں سیدنا ابو بکر صدیق ہے۔ ابو بکر اٹھی کھڑا تھئے، آہدے سوہݨا ایکوں آکھو ٻہہ ونڄے، تیݙے سر تے جتنا قرضہ ہے، میں ابو بکر ادا کرینداں۔ ایمان والو، نابینا ٻہہ ڳئے۔ نبی پاک علیہ السلام آپ اپݨے ارشادات عالیہ دے نال صحابہ دے قلوب و اذہان کوں معطر فرمیندے ٻیٹھے۔ ایہو نابینا ول اٹھی کھڑا تھئے، آہدے سوہݨا، میݙیاں دھیاں دا ساتھ ہے، میݙیاں دھیاں جوان، میں اپݨیاں دھیاں دا فرض ادا کرݨے، میں دھیاں دی شادی کرݨی ہے۔ ہے کوئی جیڑھا میݙا دھیاں دا اے فرض ادا کرݨ وچ میݙی مدد کرے؟ او میݙے ملکو سݨو، اللہ دی قسم ہے، ول وی ابو بکر صدیق اٹھی کھڑے۔ پاک ابو بکر اٹھی کھڑے، آپ نے فرمائے اوں نابینے کوں، او جوان، شان مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، زندہ باد۔ اللہ سلامت رکھے بابا، اللہ تہاݙی عمر چ برکت پاوے، صحت آلی اللہ زندگی ݙیوے۔ اے ہݨ ذرا غور کریسو میݙے ملک صاحبان، اے آہدے آقا کوئی ہے ایجھا جوان جیڑھا میݙیاں دھیاں دا فرض ادا کرواوے؟ اے ملک صاحبانو، ول وی میݙے پاک نبی دا ایہو یار غار اٹھی کھڑے، یار مزار اٹھی کھڑے۔ ابو بکر فرمائے او نابینے کوں، فرمائے او جوانا، ٻہہ رہ، میں وعدہ کرینداں، تیݙے سر تے قرضہ جیڑھا ہے، او وی میں لہیساں، تے تیݙیاں دھیاں دی شادی دا انتظام وی میں کریساں۔ اے کون؟ ابو بکر۔ ہک واری ہتھ چا تے ٻول جیڑھا ٹھردا ٻیٹھے۔ اے کون؟ ابو بکر۔ سݨو، سݨو، نبی دے یار ٻئے وی تاں ہن، حضور دے غلام ٻئے وی تاں ہن، اللہ سلامت رکھے، ٻئے وی تاں ہن، پر قربان ونڄاں، اے او ابو بکر، قبلہ قاری صاحب، اے او ابو بکر، مرشد میݙا دل آہدے میں سݨواواں چا، اے او ابو بکر، یاروں جیڑھا سوہݨا ہے، او ٻولے، باقی چپ رہو۔ سارے یار حضور دے سوہݨے نے، او ٻولو، سارے یار حضور دے سوہݨے نے۔ مہربانی صاحب، سارے یار حضور دے سوہݨے نے، پر یار غار دیاں کیا باتاں نے، کیتا پیار حضور نال بڑیاں نے۔ اللہ سلامت رکھے۔ ایں جوان کوں میں تونسے ڳیاں اتھ ݙٹھے۔ میں ڄام پور ڳیاں اتھ ݙٹھم، میں راجن پور ڳیاں اتھ ݙٹھم۔ اے اگرچہ تہاݙے علاقے دا ہے، اپݨے علاقے دا تل وطنی سمجھ تے ایویں نظر انداز نہ کیتا کرو۔ میمن تکو، سارے یار حضور دے سوہݨے نے، پر یار غار دیاں کیا باتاں نے، کیتا پیار حضور نال بڑے بڑیاں نے۔ کیتا پیار حضور نال بڑیاں۔ کیتا پیار حضور نال بڑے بڑیاں نے۔ سو پر ایݙے پیار دیاں کیا باتاں نے۔ سارے یار۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اور سݨو، ایمان والو، نبی پاک علیہ السلام دے پیارے غلام، ڳل مکی نہیں ہلی، حدیث مکی کائے نہیں، اے روایت مکی کائے نہیں، تے حبیب الرحمن دی ڳال کھٹی کائے نہیں۔ سݨو، ݙو مرتبہ پاک ابوبکر اٹھے، فرمانے، تیݙا قرضہ ہی میں لہیساں۔ ٻہہ رہے، ٻہہ رہے۔ ول اٹھے، فرمانے، تیݙے دھیاں دا ساتھ ہے، تیݙے دھیاں دا رشتہ ہی میں ابوبکر کرویساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، پریشان نہ، ٻہہ رہے۔ سݨو ہݨ، اے ٻہہ ڳئے، توجہ ہے، اے ٻہہ ڳئے۔ لحظہ گزرے، اے ول اٹھی کھڑے۔ سبحان اللہ۔ بات ہے، نبینے دی طبیعت ہوندی ہے، نبینے دی عادت ہوندی ہے۔ اے ول اٹھی کھڑا تھئے۔ ہݨ ذرا غور کراہے، ول اٹھی کھڑا تھئے۔ اے نبی فرمائے، خیر ہے؟ آہدے، سوہݨا، او ابوبکر کتھ ٻیٹھے؟ نبی فرمائے، اے سڄے پاسے، سڄے پاسے، سڄے پاسے، اے ݙے۔ اچھا، اچھا، اے ݙے۔ حضور فرمائے، صحابہ کوں رستہ ݙیو کوں۔ آ ڳئے پاک ابوبکر دے کول۔ جیکوں سمجھ آئی او بندہ اچا ٻولے۔ مہربانی صاحب، آ ڳئے پاک ابوبکر دے کول۔ اے ہݨ ذرا میݙو ݙکھاہے، میں ذرا نقشہ پیش کراں۔ آ ڳئے پاک ابوبکر دے کول، آ تے ایویں کھڑ ڳئے۔ پاک ابوبکر کوں ایویں ہتھ لیندا، نبی نے جو ہا، ایویں ہتھ لیندا، ہتھ لیندا۔ اے ایویں ݙاڑھی اچ ہتھ گھتیس۔ صحابہ حیران، نبی سئیں ݙیہدے ٻیٹھن، ایویں ݙاڑھی اچ ہتھ گھت کے نا، تے ݙاڑھی کوں ایویں چم تے پاک ابوبکر دے کن اچ آہدے، تہاݙی ݙاڑھی کوں نبی دے ہتھ ہی لڳن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تہاݙی ݙاڑھی کوں نبی دے ہتھ ہی لڳن۔ پاک ابوبکر فرمائے، نعم، نعم، ہاں، لڳن۔ حضور میری ݙاڑھی مبارک دے اتے حضور ہتھ ہے، دست شفقت پھیرے، نبی دے دست رحمت پھرے۔ ابوبکر فرمائے، ہاں، کیا دیں؟ ہݨ ذرا غور کریسو۔ اے نبی نا نبی جو مخاطب تھی تے آہدے، آقا، اگر اجازت ہووے تاں ݙو ڳالھیں ابوبکر نال کر گھناں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ۔ ملک صاحب، میں ذمہ داری نال ٻیٹھا آہداں، ذمہ داری نال۔ میری آواز ریکارڈ پئی تھیندی ہے، ذمہ داری نال۔ قیامت دے ݙینہہ وی میں لفظیں دا ذمہ دار ہاں۔ تساں جیڑھے ذوق نال سݨدے ٻیٹھے وے نا، پاک ابوبکر صدیق دا اے ذکر، نبی دے یار غار دا ذکر، ملک کرم حسین دی قبر وچ جنت دیاں کھڑکیاں کھل ڳئے۔ صدیق دی ݙاڑھی کوں ہتھ لا تے آہدے، آہدے، سوہݨا، اجازت ہووے تاں میں ابوبکر نال ݙو ڳالھیں کر گھناں۔ اکھیں چوں نیر وہندے کھڑن، روندا وی کھڑے، تے میں آہدا رہنا، ایویں کوئی نہیں روندا جب تک دل کوں چوٹ نہ لڳے۔ قبلہ قاری صاحب، اصل وچ رووݨ والا دل ہوندے، اکھ وچوں محض ہنج نکلدی ہے۔ جݙاں دل روندے، اکھ وچوں ہنج نکلدی ہے۔ ول میں نہیں آہدا، بلکہ خواجہ محمد یار فریدی گڑھی دا پیر ہی آکھ ڳئے۔ آپ فرمیندن، اکھ دل کوں مخاطب کر تے آہدی ہے، دل درد توں باندی نہ تھی، او دل درد توں ماندی نہ تھی، او درد جگر ایویں ہوندن، ویس گزر اصلوں نہ ݙر، ویس گزر اصلوں نہ ݙر، اوکھے سفر ایویں ہوندن۔ ہاں دل درد، سݨو، میں ملک کرم حسین صاحب دے ٻالے کوں، میں انہیں دے صاحبزادے کوں مخاطب کردے پیا ہاں، متاں سمجھو تہاݙا بابا تہاکوں بھل ڳئے۔ نہ، نہ، جیویں تساں نیوے بھلے بابے کوں، اللہ دی عزت دی قسم ہے، ایویں انہیں کوں تساں وی نیوے بھلدے۔ او وی یاد کریندن، پر انہیں دی آواز، علماء موجود ہیں، پچھو علماء کولوں، انسان تے جن، انہیں دے علاوہ باقی اللہ دی جتنی مخلوق ہے، پرندے، درندے، شجر، حجر، نوری، ناری، فوقی، تختی، عرشی، فرشی، درخت، بھاویں پرندے، جو وی ہن، انہاں مرݨ والے دیاں ڳالھیں سݨدن۔ میں ول ݙیکھو، انہیں دیاں ڳالھیں سݨدن۔ اللہ دی عزت دی قسم ہے، اے قبراں والے ٻولیندن، اے وی پیغام بھیڄیندن۔ اڄ توں 30 سال پہلے دلچسپ شاعر بہاول پوری آکھ ڳئے، او لکھ ڳیا تے جݙاں قبرستان کہیں درخت دے اتے پرندہ ٻولے، پکھی ٻولے، ول قبراں والے انہیں کوں پیغام ݙے، ملک کرم حسین آہدا پیا ہوسی، ملک عاشق حسین انہیں دے ہتھ سنیہڑا گھلیا ہوسی۔ میری سیر اے عاشق لکھ ڳئے، آہدے پرندہ ٻولے، قبراں والے آہدے، او عاشق اپݨے رنگ جا ڳئے، آہدے کیوں کاں کاں او کر کلاں دی کاواں، اتھے کون مویا دعاوے۔ وسدے ہاسے، اے وسدے ناسے، اڄ کلھے پیوں کرلاں دے۔ آ اݙ توں کرلاں، ایݙوں میں کرلاواں، بہرحال وݙوں درداں دے، دلچسپ ݙوہیں کم لڳ ٻاہسوں، نبھ ویسن وقت ݙکھاں دے، ویسن گزر۔ اصلوں نہ ݙروے، سر گزر اصلوں نہ ݙری، اوکھے سفر ایویں ہوندن۔ اے نابینا اکھیں چوں نہیں۔ ابا مارے، چس چاؤ، ذرا چس چاؤ، سݨو، ایمان تازہ تھیوے تہاݙا۔ ابوبکر دی ݙاڑھی کوں، میں ݙیکھو، ݙاڑھی کوں پکڑی کھڑے۔ سوہݨا، اجازت ہے، میں تہاݙے یار غار نال ݙو ڳالھیں کر گھناں۔ ذرا ٹھر تے، جیڑھا ٹھردا ٻیٹھے، ذرا اچا ٻولے ہک واری۔ ہݨ سݨو۔ تہاݙے یار غار نال ݙو ڳالھیں کر گھناں۔ نبی فرمائے، ہا وے کر۔ ہݨ حضور حیران، صحابہ حیران۔ بھئی نبی نہ کریندا کیا ہے؟ اے ہݨ سوال کیتس، میں مقروض ہاں، میرا قرضہ لہو۔ ابوبکر فرمائے، میں قرضہ لہیساں۔ اے ہݨ سوال کیتس، میریاں دھیاں جوان ہن، انہاں دی شادی کرنی۔ ابوبکر فرمائے، میں تیریاں دھیاں دی شادی دا ذمہ چاہنا، میں کریساں۔ اے ہݨ پتہ نہیں ول کیا کریندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ہݨ کیا کریندے؟ سݨو، ہݨ کیا کریندے؟ ݙاڑھی کوں پکڑی کھڑے۔ اے ہݨ ذرا عقیدہ ݙیکھو، ایں نابینے دا نظریہ ݙیکھو، ایں نابینے دی سوچ ݙیکھو، ایں نبی دے، میرے ول ݙیکھو، ایں نابینے دی سوچ ݙیکھو کتھ ڳئی کھڑی ہے۔ نبی وی تاں ٻیٹھے۔ تہاݙی اپݨی مرضی ہے یار، تہاݙا اپݨا مزاج ہے۔ نبی وی تاں ٻیٹھے، اتھ علی وی تاں ٻیٹھے، عمر وی ٻیٹھے، عثمان وی ٻیٹھے، طلحہ زبیر وی ٻیٹھے، باقی صحابہ وی موجود ہن۔ ایں ابوبکر کوں کیوں چݨے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ابوبکر دی ݙاڑھی وچ ہتھ پا تے، اے ہݨ ذرا توجہ میرے ول ہووے، میری اکھ اچ اکھ پا تے میری ڳالھ کوں سݨ، دل دے کناں نال سݨ، دل دی تختی دے اُتے اے جملے نقش کرݨ والے ملک صاحبانو، اگر چس چاوݨی ہے، انہیں جملے کوں توجہ نال سݨو۔ قبر دی کنڈ تک کم نہ آون، چس نہ آوے، قاری حبیب الرحمن تقریر کرݨی چھوڑ ݙیسی۔ لیکن سݨ ایمانداری نال، اور سݨو، توجہ میں ول ہووے۔ پاک ابوبکر دی ݙاڑھی کوں پکڑ تے نا چم تے۔ ہائے۔ اے چمݨ ساکوں اندھے سکھائے وے۔ تہاݙی اپݨی مرضی ہے۔ اندھا تھی تے چمدا کھڑے، جیکوں اللہ اکھیں ݙتن، اے چمݨ کوں ݙیکھ تے، اے ٹھٹھ کھڑا چمدے۔ کیا بات ہے، کیا بات۔ میرا پتر، میرا ٻچہ، میرا بھائی، میرا چن، میرا مکھݨ، میرا ویر، میرا ملک، میرا خان، میرا مہر، میرا چودھری، میرا راݨا، میرے بھائی، چپ کر، صبر کر۔ اساں صبر کیتی ودے ہیں، آوݨ تاں ݙے، وقت نیڑے ہے۔ بے شک، بے شک، حق ہے۔ آوݨ تاں ݙے، ٹائم نیڑے، ٹائم نیڑے ہے۔ ابا چاسو، تساں سامان چاسو، میں اپݨے معروضات مکیساں۔ تساں اے توجہ انہیں دی نہ ہٹاؤ، انہیں دی توجہ ایݙے وی ہووے۔ تساں جائے چاوݨے سامان، چپ کر تے سامان چاسو۔ میرے ول ݙیکھو، توجہ ہے۔ آکھو تاں میں انہیں جملے کوں پورا کراں۔ نہ، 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 ایں نہ، ہتھ چا تے ٻول، پتہ لڳے، ہتھ چا تے ٻول۔ ووٹ واری تاں ہتھ چیندے وے۔ ووٹ ݙیوݨ واسطے ممبر صاحب جو آیا ٻیٹھا ہووے، اتھے تاں ݙوہیں ہتھ چیندے وے، بلکہ اٹھی تے کھڑدے وے۔ خواہ گیلانی صاحب وی ݙیکھ گھنے، بخاری صاحب وی ݙیکھ گھنے، اے رانا صاحب وی ݙیکھ گھنے، اے ملک صاحب وی ݙیکھ گھنے، خان صاحب وی ݙیکھ گھنے۔ اچھا، او تہاکوں نظر آندن جو ݙیہدے ٻیٹھن، تے جیندا ذکر میں ٻیٹھا کرینا، او نہیں ݙیہدا۔ نہ، نہ، منصف بݨیا کر، انصاف کیتا کر، عدل، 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 عدل کیتا کر، عدل کیتا کر۔ میں ول ݙیکھو۔ پاک ابوبکر دی ݙاڑھی کوں پکڑ تے، اے ہݨ غور کرسو، ݙاڑھی کوں پکڑ تے نابینا جوان حضور ہی ٻیٹھے نا، قبلہ قاری صاحب، ایویں اسمان دو منہ چا کیتس۔ ابوبکر دی ݙاڑھی اچ ہتھ ہے، اسمان دو منہ چا کیتس۔ ہݨ اللہ دے دربار اچ کیا پیا آہدے، آہدے بے نیاز ربا، ساݙے نبی دا ربا، سبحان اللہ، سبحان اللہ۔ ساݙے نبی دا ربا، جیڑھا سمجھ ڳئے اوندی عظمت کوں سلام ہے۔ ساݙے نبی دا ربا، صحابہ ساݙا عقیدہ ہے۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ طواف کعبہ ودے کریندن، جیلے حجر اسود دے قریب آئے نا، حجر اسود کوں ڳئن چمݨ واسطے۔ فاروق اعظم حجر اسود کوں مخاطب تھی تے کیا فرمائے؟ فرمانے، حجر اسود، متاں سمجھیں توں جنتی پتھر ہے، تیکوں تاں پیا چمناں۔ عمر کوں اوں رب کائنات دی عزت دی قسم ہے جیندے قبضہ قدرت وچ میرے نبی دی جان ہے۔ اے حجر اسود، تیکوں میں ایں واسطے نہیں پیا چمدا، توں جنتی پتھر ہے، تیکوں جنت نال نسبت ہے۔ میں عمر تیکوں ایں پیا چمناں جو تیکوں میرے نبی محمد چمے۔ واہ واہ، سبحان اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ۔ تیکوں میرے نبی چمے۔ سݨو، اے صحابی کیا پیا آہدے؟ اللہ، اللہ، ساݙے محمد دا اللہ، کائنات دا اللہ۔ ہݨ سݨو، جملے سݨو۔ تیکوں تیݙے محبوب دے ایں محبوب۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیکوں تیݙے محبوب دے ایں محبوب۔ ہݨ سݨو، سݨو ملک صاحبان، بزرگ میں نال غور کرسو۔ تیکوں تیݙے محبوب دے ایں محبوب، ایں یار غار سیدنا صدیق اکبر پاک دی ݙاڑھی دا واسطہ ݙیناں۔ اے اللہ، صدیق دی ݙاڑھی دا واسطہ ای، میں اندھے کوں اکھیں تاں ݙے چا۔ ہائے، میں اندھے کوں اکھیں تاں ݙے۔ میں تہاݙے کولوں پچھداں، you are my judge، فیصلہ کر، ݙسا میکوں۔ تے ایں آکھیوسی میکوں اکھیں ݙے چا، رب ݙتیاں ہوسن یا کائنا؟ عقیدے والا بندہ ٻولے، باقی سر تلے کرے، باقی سر تلے کرے، عقیدے والا بندہ ٻولے۔ تے ایں آکھے میکوں اکھیں ݙے چا، سݨو جوانو سݨو، اے میکوں اکھیں ݙے چا، اے چا کیتے یا انہاں اکھیں نال نبی کوں کھڑا ݙیہدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں اکھیں نال، سݨو، انہاں اکھیں نال حضور کوں کھڑا ݙیہدے۔ پہلے ݙٹھی ودا ہا دل دی اکھیں نال۔ اڄ کھڑا ݙیہدے سر دی اکھیں نال۔ اچا۔ اڄ کھڑا ݙیہدے سر دی اکھیں نال۔ اچھا، میݙو ݙیکھو۔ حضور۔ ایویں، ابا میں ݙیکھو۔ حضور ایویں ݙیکھ تے جوان ہتھ چا جوڑن، رو پئے، چیخ نکل ڳئی ہے۔ آہدے ماہیا خیر تاں ہے کہ نہیں، میں بھل تاں نہیں ڳیا؟ میں بھل تاں نہیں ڳیا؟ ملک صاحبانو، نبی سئیں فرمائے، فرمانے تھوڑا جیہاں نیں بھلیا، تھوڑا جیہاں نیں بھلیا، ڈھیسر دا بھلیں۔ آہدے ماہیا کیویں بھلیا؟ نبی فرمائے جبرائیل میݙے کول آئے، تیں ابوبکر دی ݙاڑھی دا واسطہ ݙے تے اللہ کنوں اکھیں منگن۔ جبرائیل میݙے کول آئے، جبرائیل آہدے سوہݨا، رب آہدا پئے محبوبا، جیویں اڄ ایں تیݙے غلام نبی نے تیݙے یار غار ابوبکر دی ݙاڑھی دا واسطہ ݙے تے میں کنوں اکھیں منگن، میں اکھیں ݙتن۔ جیکر اے اڄ اے آہدا اللہ میکوں وی اکھیں ݙے چا، میݙے نبی دی امت وچ جتنے نبینے ہن سارے کوں اکھیں ݙے چا۔ نبی فرمائے رب آہدے محبوبا، میکوں تیݙے رب ہووݨ دی قسم ہے، جے ایویں منگدا قیامت تک میں تیݙی امت وچ کوئی نبینا پیدا ہی نہ کرے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ فرمایا قیامت تک میں تیݙی امت وچ کوئی نبینا پیدا نہ کریندا۔ سݨو، سݨو میرے بھائیو، او سݨو جوانو، او سݨو ملک صاحبانو، میں نبینا ہی پیدا نہ کریندا۔ اے وی نبینا، او جیڑھی روایت میں پڑھدا پیام، او وی نبینا۔ اے وی نبی کنے آئے، او وی نبی کنے آئے۔ مسجد دے دروازے تے کھڑ ڳئے، ٻاہروں منہ مسجد کھڑا ٻاہروں ہے، اندروں منہ کردا پئے۔ نبی دی مسجد وچ ہے کوئی ایجھا جوان جیڑھا اڄ میں نبینے کوں اتنا لنگر ݙیوے، باقی تے جیڑھے ݙینہہ میݙے زندگی دے بچن، او میں ٻہہ تے کھاواں۔ صحابہ ݙیندے ہن۔ رب دے ناں تے صحابہ ݙیندے ہن، نبی دے ناں تے صحابہ ݙیندے ہن۔ سݨو، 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 سݨو۔ صحابہ ݙیندے ہن۔ صحابہ کول نہ ہووے ہا، ول صحابہ چپ کر تے ٻہندے ہن۔ ہووے ہا تاں صحابہ، ابا ہک منٹ۔ ہووے ہا تاں صحابہ، میݙے ول ݙیکھو، ہووے ہا تاں صحابہ اللہ دے ناں تے ݙیندے ہن۔ اور سݨو، ڳل مکدی پئی ہے، صحابہ ݙیندے ہن۔ نہ ہووے ہا تاں صحابہ چپ کر تے ٻہندے ہن۔ ہووے ہا تاں صحابہ ݙیندے ہن۔ ایندا سوال آ، میکوں اتنا ݙے، باقی جیڑھے ݙینہہ بچے کھڑن زندگی دے، کم از کم او میں ٻہہ تے کھاواں۔ ابا میں ول ݙیکھسو، میں ول ݙیکھو، او میں ٻہہ تے کھاواں۔ ہݨ صحابہ سوچے، ہݨ پتہ نہیں ایندی زندگی 10 سال ہے، 15 سال ہے، 20 سال ہے، ہݨ پتہ نہیں کتنے سال ایندی زندگی دے ݙینہہ بچے کھڑن۔ ہݨ ساݙے کنے اتنا مال تاں کائنی۔ کیا؟ جی صحیح۔ توجہ ہے؟ اچا، ہک واری اچا، ہک واری اچا۔ ایݙو شاہ صاحب میکوں فرمائے شہادت۔ ایݙو فرمیندن حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، انہیں دی شان۔ وے کملے نہ تھئے کرو، سیاݨے، میں جوانیں کوں آکھساں، سیاݨے، سیاݨے بݨے کرو۔ جیڑھا کاتب وحی ہووے، ایں توں وݙا شان ٻیا کیا تھی سڳدے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا صحابی رسول ہووے، ایں توں وݙا، او صحابی رسول، ٻولو تاں صحیح۔ جیڑھا صحابی رسول دی عظمت کوں منیندے، او اچا ٻولے، ہتھ چا تے ٻولے۔ کنجوس بندہ ہتھ تلے کرے، باقی بخیل ہتھ تلے کرے، باقی ہتھ چا تے ٻولے۔ اے تھوڑا مقام ہے، جیڑھا کاتب وحی ہووے، جیڑھا صحابی رسول ہووے۔ میں ہݨ جیڑھی ڳالھ کریندا ٻیٹھاں، اینکوں سݨو، تقریر مک ڳئی۔ اے نابینا ہے، کوئی اتنا ݙیوے، صحابہ چپ۔ ول ہے کوئی اتنا ݙیوے، صحابہ چپ۔ ہے کوئی اتنا جیڑھا میکوں ݙیوے، باقی دے ݙینہہ ٻہہ تے کھاواں، صحابہ چپ۔ ایں کیا کیتے؟ ایں کیا کیتے؟ نابینا نا۔ ایویں مہروی صاحب اسمان دو منہ چا کیتس۔ آہدے اللہ، تیݙے نبی دی مسیت اچ آیاں، سوال کیتم، تیݙے نبی دی مسیت اچوں میکوں کہیں ہک ٹکا ہی نہیں ݙتا۔ میکوں ہک ٹکا ہی نہیں ݙتا۔ ایݙوں ایں جملہ الائے، عزیزم ملک حذیفہ صاحب، ایں جملہ الائے، اوݙوں نبی سئیں مسیت اچ آئے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ۔ اوݙوں حضور، سݨو، چس آؤ، نبی سئیں مسیت اچ آئے۔ حضور ایندی آواز سݨ گھدی ہے۔ حمزہ بیٹا سݨو۔ نبی سئیں فرمائے بلال کوں، اے کون ہے؟ اور سݙائے۔ اڳاں نبی فرمائے، وے ٻاہر کیا کھڑا داں؟ آہدے سوہݨا تساں ٻیٹھے وے۔ نبی فرمائے، میں ہݨے آیاں، ٻول کیا آہدے؟ اے کیا کھڑا آہدے؟ میݙے غلامیں دا شکوہ کھڑا کرے اللہ دے دربار اچ۔ میݙے غلامیں دا شکوہ۔ نبی فرمائے، میݙے غلامیں دا شکوہ اللہ دے دربار اچ۔ آہدے سوہݨا ڄاݨدے تاں ہیوے، میں ہاں تاں پنݨ منگݨ والا، پندے منگدے تھک ڳیاں، گوݙے گٹے جواب ݙے ڳئے، کمر جھک ڳئی ہے۔ میں آیاں، میں کہ نبی سئیں دے مسجد ونڄاں، ونڄ تے سوال کراں، سوہݨا آ ڳئے وے، ہݨ منت لاؤ، ہݨ منگیا نہیں ویندا بوہے بوہے توں، ہݨ در در توں پن نہیں سڳدا۔ ملک صاحب، میں ول ݙیکھو، در در توں پن نہیں سڳدا۔ ماہیا تیݙے بوہے تے آیا کھڑاں، ݙکھائی ہاں تے بکھائی ہاں۔ ݙکھائی ہاں تے بکھائی ہاں۔ اتنا ݙیو، ݙکھ ہی مک ونڄن، بکھ ہی۔ ہݨ ذرا میݙے ول ݙکھاہے، میں ول ݙکھاہے۔ جیڑھا بندہ چاہندے میݙی قبر سوہݨی بݨ ونڄے، جیڑھا بندہ چاہندے قبر تے ونڄاں، قبر تے ونڄݨ توں پہلے نبی سئیں دی زیارت تھیوے، جیڑھا بندہ چاہندے جیندے ہی نبی دی زیارت دا شرف نصیب تھیوے، او بندہ ہک واری ہتھ چا تے ٻولے۔ سݨو جملہ سݨ، ایمان تازہ کر۔ ہمارا پتر بہرے، سݨو جملہ سݨو۔ سوال کیتے کہیں کنوں؟ نبی کنے۔ ملکاں کنوں سوال نہ، خاناں کنوں سوال نہ۔ ہݨ نبی کیا ݙتے؟ حضور اپݨی پڳ لہائی۔ سبحان اللہ۔ نبی اپݨی دستار لہائی۔ نبی مزمل دی چادر لہائی ہے۔ حضور ݙتی، فرمانے اے گھن، اے پکڑ وے، ونڄ تیݙے ݙکھ ہی مکسن، تیݙی بکھ ہی مکسن۔ ہاں تاں نابینا۔ ایں سمجھے حضور ایں کپڑے کوں کجھ ٻدھ کے۔ حضرت انس بن مالک آہدن، میں مسیت دی نکر اچ ٻیٹھا۔ سبحان اللہ۔ مسیت دی نکر اچ ٻیٹھا۔ آہدے میں ݙیہدا ٻیٹھا، پہلے میکوں رشک آ ایندے سوال۔ کیا سوال کیتا؟ ول رشک آ نبی دی عطا اتے۔ اے روز روز قاری حبیب الرحمن نہیں ملدا۔ مینوں ݙیکھ، ول رشک آ حضور دی عطا اتے۔ ایں نبی نے کیا کیتے؟ چادر کوں کھول تے نا۔ ہݨ تساں تݙاں ٻولیسو جݙاں میں خود آکھاں۔ مہدی صاحب، ابا حاجی صاحب، ہک منٹ۔ ایویں چادر کوں کھول تے چیک کھڑا کریندے، نبی سئیں پتہ نہیں کیڑھے پاسوں پیسے ٻدھ کے ݙتے۔ حضرت انس بن مالک آہدے، میں ݙٹھے، میں اٹھی تے بھڄ تے ایندے قریب آیا۔ میں کہ اوئے، صرف اکھیں دا اندھا نہیں لڳدے، دل دا ہی اندھا ہے۔ اوئے نبی چادر ݙتی ہے، اوئے کملا، اوئے نبی چادر ݙتی ہے، نبی دی چادر ہے۔ اے او چادر ہے جیندے تے رات دی رب دی رحمت دی بارش وسدی ہے۔ ایکوں کھول تے چیک کھڑا کرنے تے سوال کیتے، میں ݙکھا وی ہاں، بکھا ہی ہاں۔ ایویں کر، جلدی کر، نبی دی چادر ایکوں اکھیں تے تاں لا۔ اللہ دی عزت دی قسم، ایں چادر کوں اکھیں تے لائے، اکھیں تے لاوݨ دی دیر آئی۔ ملک کرم حسین صاحب دی قل خوانی تے آوݨ والو، ایں اکھیں تے لائے، اکھیں دی چادر ہٹائی اے، چادر بعد اچ ہٹی اے، دید پہلے آ ڳئی۔ کیا بات، کیا بات، کیا بات، کیا بات۔ ہݨ ڳالھ اڳاں وی ہے۔ اے روایت مکی کینی۔ حالی وی میں صحیح معنی، میں ایمانداری نال بیان کراں، حالی پوݨے گھنٹے دی روایت اڳوں کھڑی ہے۔ اچھا، ایں چادر اکھیں تے لئی اے، ݙکھ ریہے؟ نہیں۔ ݙکھ ریہے؟ جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے وے، چھوڑو چا، ݙکھ ریہے؟ مک ڳئے نا؟ اے آیا کیندے بوہے تے کھڑا؟ نبی دے بوہے تے۔ ہݨ اڳاں ایندی بکھ کیویں مکی؟ او ول اڳوں بڑی لمبی بحث ہے۔ کیویں ڳیا؟ ول بیان کراں، ول آپ ݙیہدے کھڑے وے، فرشتے میݙے سڄے کھٻے کھڑن تے تیاری کیتی کھڑے سامان دی، لنگر دی۔ پچھلے قل خوانی تے ملک عاشق حسین صاحب دی قل خوانی تے آیاں۔ میں سوال کیتا، میں منگݨ پنݨ والا کائنی۔ قاری حبیب الرحمن جے جائیداد بݨے نا، میں قاری غلام یاسین صاحب اوہ سینئر ہن، لیکن میں انہیں کولوں مصروف زیادہ رہنا۔ میں تہاݙے پورے ملک اچ وینا، سندھ توں الحمدللہ اے آخری بارڈر تک قاری حبیب الرحمن دے بیانات ہوندے۔ الحمدللہ میں، میݙے ابا جی قبلہ اساں دین دی خدمت کیتی ہے۔ میݙی اپݨی پوزیشن ہے، میݙی ذاتی سواری حالی تک کائنی ہے۔ ذاتی سواری کائنی۔ میݙا جیڑھا کھوہ والا مدرسہ، میں اپݨی کار ویچ تے نال زمین وکدی پئی ہے ہک کنال، اپݨی کار ویچ تے میں مدرسے دے نال متصل او جگہ گھن گھدی ہے، کہیں کولوں پیسے منگی کائنی۔ اے اڄ وی میں سوال نہیں پیا کریندا۔ او میں ایویں جو استاد علماء ڄاݨدن، ترے ݙینہہ بعد 17 تاریخ کوں ٻالیں دے پیپر شروع ہن۔ میݙے مدرسے دے 12 طالب العلم ہن، جنہاں درس نظامی the class تے عامہ اول دے ٻال ہن، عامہ دوم دے ٻال ہن، خاصہ اول دے، خاصہ دوم دے۔ چار کلاس دے ٻال ہن۔ گݙی والے کولوں پتہ کیتے سے، او منگے 4000 روپیہ۔ اٹھ پیپر ہوندے ہن، اٹھ ݙیہاڑے گݙی ونڄݨی ہے۔ 32,000 روپیہ صرف ایہو خرچہ بݨدے انہیں ٻالیں دا۔ کتنا بݨدے؟ 32۔ میں اڄ اپݨے مدرسے دے اکاؤنٹ چیک کیتے، میݙے مدرسے دے اکاؤنٹ چوہدری سعید جٹ صاحب ہے، اوندی بیکری دے پیسے رکھوینا۔ اوکوں پچھے، 15,836 روپے باقی پئے۔ کتنے؟ 15,836 روپے۔ میں ہک ہک روپے دا حساب ݙیندا۔ الحمدللہ، میں حضور دے دین دی خدمت کھڑا کرینا۔ میں ایہو آہدا، ملک کرم حسین صاحب دی قل خوانی تے ٻیٹھے وے، ہے کوئی سڄݨ جیڑھا آکھے، قاری صاحب، اسے حضور دے دین دی خدمت کریندوں؟ بس اتنا سوال ہے، باقی اللہ پاک رزق اچ برکت پاوے، اللہ عمر اچ برکت پاوے۔ لمبی چوڑی بحث کائنی۔ اے شیطان وسوسے پیسی تہاکوں، کیونکہ نیکی والے پاسے شیطان وسوسے پیندے تے برائی۔ برائی والے پاسے شیطان بندے دی مدد کریندے۔ ہاں، اے ݙے، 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 مرے ݙے، چدھرہٹ بݨسی آ، ݙے چس بݨسی آ، تیݙی دھڄ بݨسی۔ اوݙے شیطان مدد کریندے، ایݙے شیطان وسوسے پیسے۔ بس، اے سوال اتنا کیتے نہیں۔